و محکومی استه. ای روز مو استه که 63 درصد آزره گندم ولی دیرو موشه و دیگروی شی پری کوگ ولی تت موشه د چار دور مو. ما از امروزنی خو ازی خاطر دلجم نیستم که مو آزره قوم از خاک خو بیگانه شده، از ثقافت خو بدبور شده، از شناخت خو ریگردو شده. او قوما، شناخت تو چی استه؟ ثقافت تو چی استه؟ گاهی وقت بری بقای خو فکر کدی؟ گاهی وقت بری بقای قوم خو فکر کدی؟ نه برارا، اگر مو بری بقای خو فکر کنی، بری ساڑی، کمکم و تلسی کی فکر کنه. افسوس، افسوس. نشو ناقی تو خوشمدگوی دیگرو، نشو ناقی تو خوشمدگوی دیگرو، غدر شور استه آوی جوی دیگرو. امروز دیوال تو کلا، پای تو لنگا، شاتر تو جور شده قچوی دیگرو. میمونه قدر تو. امروز منی از مو یک کټه سیالدری پیدا شده. بار رفتو هر رقم موشه بار بوره، قرض بیگره، اولی را سودا کنه، لیکن بار بوره. مگر گایم مو فکر کده که اگر امروز صبح مو بار بوری، بس دیگه قوم امده بری مو کاکایی نمونه؟ یقینا مونه. برارا، آینده از مو د دست از خود مو استه. اگر امروز مو چار قد شیشته شوله خو ره د پردیخ کنی، بس کس ام امده بقای مو جور نمونه. مو بیگانه پرست نشونی، چرکه دوستا، اشکمبه گوشت نموشه، بیگانه دوست نموشه. یا موگه که گندم بریو قنجغه توت، هر قدر پیرمو بشه، تا که دست اسیه نبشه، خوچ تلخو کی موشه؟ میمونه قدر تو. ما دزی نظر استم که باید دیوالی آینده خو خود گون مو از دست خو پای سنگ شی بیلی. بلده رمه خو چیپو پیدا کنی. چیپو اگر اشتم تو چمرستو بود، رمه ره گرگو نزدیک شی امده نمیتنه. دیغو که چیمای شی خاولود نبود، نیال و کشت مو حاصل میده. باید که پگ مو یالی پی مو کنی، باید که پگ مو یالی پی مو کنی، کاری ناساموی خو ره سامو کنی. یا که پگ دی رای حق تامو شدی، یا که ظلم از موسو تامو کنی. یک بلوک تشکر از پگ شم. موضوع تقریر امروزنی از ما استه شناخت قوم و بقای قوم هزارگی. صاحب صدر، امو تر که خبر درین که امروز دنیا د کدام طریقه زندگی مونه، اقوام عالم برای ترقی و ارتقا بشری د کجا رسیده. ای تمام ارتقا بنیاد شی بله علم استه. قومای که د دنیا ترقی کده، ای صرف د بنیاد تعلیم هی ترقی کده. لهذا به حیثیت یک ریزه قوم مو آزره مردم هم باید اول ترجیح مو تعلیم و اصول تعلیم باشه. اگر قوم تعلیم یافته بود، بسیار از مسئله اجتماعی از مو خود به خود حل مشنه. صاحب صدر، شمو یقین کن که امروز مو آزره قوم سرکرده نداریم و اتحاد و اتفاق نداریم، وجه شی دوری از علم استه. اگر امروز جوانای قوم 100 درصد تعلیم یافته باشه، بسیار از مسئله اجتماعی از مو خود به خود حل مشنه. صاحب صدر، تعلیم یک اوتر چیز استه که اثرات شی هم بله انفرادی زندگی مرتب مشنه و هم بله اجتماعی زندگی. لهذا کوشش از مو و شمو باشه که ده هر طریق مشنه باید د مابین معاشره تعلیم را عام کنین. امو تر که یک آدم بسیار نامول قول شی استه که تو مرا یک تعلیم یافته مادر بیدی، ما تو را یک تعلیم یافته قوم بیدم. نابودی هزاره یک تصویری خیالی، نابودی هزاره یک تصویری خیالی، تو خاوی پادشاهی را از دل خو بور کو آلی. مو زندگی را از کس نکدی گدایی، بنده کس نیسته خلقت کدی خدایی. حصه کس را نخوردی، شرم و خجل نیسته، آزاد و سربلندی اگر ده هر کجایی. تا حق خو را نگری سنگر نموشه خالی، قوم و تفنگ دشمو هرچند که ام کلونه، مو خو نداری چیزی بچای مو با ایمانه. دیگه رفیق گرفته از شرق و غرب دنیا، آزره کس نداره خدای شی مهربانه. صدر مجلس، مهمانان محترم، حضار گرامی، السلام علیکم. امروزنه برنامه مقابله تقریر تحت عنوان شناخت قوم، بقای قوم، امو جذبات و احساسات خو ره در لباس الفاظ بیان کنم. حضار محترم، لفظ قوم چی استه و قوم یعنی چی؟ طبق تعریف علم جامعه شناسی، گروه از انسانها که در یک منطقه زندگی کنه، مفادات سیاسی، معاشرتی و معاشی مشترک داشته باشه و قد ازی قاطی قاطی زبان، رسوم، احساسات داشته باشه، او یک قوم گفته موشه. خوب، طبق ازی تعریف علم جامعه شناسی، مو هم هزاره هم یک قوم هستیم و امی مشترکات را هم داریم. لفظ دویم است شناخت. یعنی شناخت چی؟ مثل که یک انسان شناختی کارت داره، نام، نامیاتی، شناختی علامت، آدرس خانه، به کلی اینمی رقم یک قوم هم شناخت داره. نامی قوم، نامیاتی یعنی نژاد یا نسل، آدرس خانه، از کدام سرزمین استه و اصل چی از کجا استه. شناختی علامت، کدام زبان داره؟ اردو، بلوچی، سندھی، پشتو، هزارگی، براهوی. چه قسم قیافه داره؟ چی رسم داره؟ چه قسم غم میگره؟ چه قسم خوشی یا اماغ میگره؟ چه قسم لباس موپشه؟ لباس زنها چه قسمی استه و مردها چه رقم لباس موپشه؟ اینا شناخت استه. صاحب صدر، وقتی که در خانه یک نیلغه تولد موشه، کلگی از مادر پدر آجای باکل سوال مونه که نیلغه را چی نام کدین؟ علت ازی چی استه؟ نام شناخت ازی چی استه؟ طفل از اولها نموفامه، لا قره قره یک مجل موفامه که نام از ما چی استه و تا که نام شی بیگری سر خو دور میدیه، خنده مونه، دان خو جیگ مونه، غاغو مونه. اینمی رقم قد دیگه چیزها قاطی قاطی نام یک خاص حصه شناخت استه. اینمی رقم یک مجل وقتی که یک انسان نام قوم، قبیله، طایفه، آغیل، جای و غیره بیگانه شد، دور شد، بزن شد، هم بفهمین که دیوانه شده. و امی رقم زبان، رسم، فرهنگ و ارزش‌های ملی و قومی خو دور شد، هم بفهمین که او دیوانه شده. او شکار بیگانگی، از خود خو بیگانه، خود خو را نمیشناسه. وقتی که یک قوم را نام شی ازش گرفتی، مثل که یک انسان را نام شی ازش گرفتی، کس د نام او را نمیشناسه. اگر قوم نام شناخت شی بگیری، کل از قوم را از خود شی بیگانه مونی. مثل که یک انسانی دیونه میگه ما کی هستم؟ خدا از او روز نجات دیده که یک قوم شناخت از دست بدیه. اگر شناخت از بین رفت، اگر شناخت از بین رفت، قوم نمونه، او جمع از انسان ها استه. انسان گفته موشه اما قوم نه. شناخت نجات قوم استه. آلی در آخر ما توره های خو ره کد امزی شعر ختم مونم. در بیدم ما درختی بی ثمره، در بیدم ما درختی بی ثمره، آدمی بی سواد از کور بدتره. در این مکتب دروی مو امروز واز شد، خبر کنید علیگو بی خبره. شوی توی حنا بندان امشو، شوی توی حنا بندان امشو، قلاگی پک خوشو خاندان امشو. از یک سو دشمنا از جنگ تو تا کد، از یک سو شوی توی بیرار جان امشو. درای گودره امروز گرد و باده، درای گودره امروز گرد و باده، دلی بیرار مو امروز خیلی شاده. از و توره که امروز ما شنیدم، زنی بیرار موگه باسواده. والسلام، شکریه. ملگو قول خو ره ده یک جای نمیدی، به ملکی خوبی مردم پای نمیدی، به ملکی خوبی مردم پای نمیدی. ملگو قول خو ره ده یک جای نمیدی، به ملکی خوبی مردم پای نمیدی، به ملکی خوبی مردم پای نمیدی.